پيا ڪيو. نه ته ڪهڙو لاچار آ اسان کي عزت ڏيڻ جو مائي؟ ها؟ جڏهن نه جيجان جهڙا ڪم ڪري ڏيکاريئي، پوء خيران هلي ايندي توکي عزت ڏيڻ جي لاء، جي نه ته خوش هج پنهنجي خرچ تي مائي. اي خيران جي سر جو خير هجي، خيران تو جهڙين گڏڙين کي جيجان جيجان چئي پنهنجي زبان خراب ڪونه ڪندي. ها، وڏي اميد ڪري آئي هيس ته حاويليء مان ڪم ڪرائي ايندس، پر مون کي ڪهڙي خبر ته اسان کان به وڌيڪ لاچار هتي ويٺي آهي. رئيس، مون کي آرڊر ملي ويو آهي مير کي ختم ڪرڻ جو. پوء دير ڇا جي؟ ڪڍيس راتو رات، کڻي وڃي جهنگ ۾ مقابلو ڏيکار. رئيس، ان ڪم جا 5 لک وٺندوسانء. دائود، رقم تمام گهڻي آهي. صرف تنهنجي دشمن جي جان جي قيمت ناهي، پر تنهنجي زندگي جي به قيمت آهي. دائود، مٺل خان ايڏو ڪمزور به ناهي جو اهڙا گدڙ شڪار ڪن. رئيس، مڃي يا نه مڃي، پر مير گدڙ نه شينهن آهي، شينهن. ان کي اسان ڌوڪي سان پڃري ۾ بند ڪيو آهي. جي ان پڃري مان مون آزاد ڪيو ته اهو شينهن سڀ کان پهريان تنهنجو شڪار ڪندو. انهيء ڪري مون تنهنجي زندگيء جي به قيمت لڳائي آهي. ٺيڪ آ، پئسا توکي ملي ويندا، تون ڪم ڪري ڇڏ. نه رئيس، انهن پئسن ۾ صرف منهنجو حصو ناهي، پر گهڻن کي راضي ڪرڻو پوندو. مون کي ته توهان جي مٿو اعتبار آهي، پر ٻيا ته منهنجي مٿو اعتبار نه ڪندا. انهيء ڪري پئسا اڳ ۾ گهرجن. دائود، جتي به چئين، جنهن وقت به چئين، پئسا توکي اتي ڏيان. اڄ ئي پئسا منهنجي اڪائونٽ ۾ جمع ڪرائي ڇڏ. ته رات مان توکي اهو ڪم ڪري ڏيان. ٺيڪ آ، مان پهريون وڃي اهو ڪم ٿو ڪيان. پر ٻڌ دائود، ڪم اهڙو ڪجانء جو منهنجي دشمن جو چهرو سڃاڻپ کان ٻاهر هجي. رئيس، سڀ برسٽ مون وارا هڻنداسونس، پوء ته بس نه. دائود، پوء تياري ڪر، اڌ ڪلاڪ ۾ پئسا تنهنجي اڪائونٽ ۾ هوندا. بس. ڪمدار ڪمدار آهي ڇا؟ ڇا لاء ٿو رڙيون ڪرين؟ ادي ڪمدار ۾ ڪم آهي، ٻاهڪ موڪليس. جي ڪمدار گهر ۾ هجي ها ته مون کي در تي اچڻ جو لاچار هو. مون کي تنهنجو منهن وڻي ٿو، ائين نه؟ انهيء ڪري ڪمدار کي اندر ويهاري تنهنجو منهن ڏسڻ لاء نڪتي آهيان. او منهنجي ڀيڻ، منهنجي ڀيڻ، مون کي معاف ڪر. صرف ايترو ٻڌاء ته ڪمدار ويو ڪيڏانهن آ؟ سڄو ڏينهن وتي ٿو رئيس جي ڪمن سان زمينن تي ڌڪا کائيندو. اها ته توکي به خبر آهي. پوء به هروڀرو در تي ٽنگيو بيٺو آهين. نه ڪو اٿئي حياء نه ڪو شرم. مون سمجهيو ته رڳو خيران آهي، پر هيء ته خيران کان وڌيڪ ڏائڻ آهي. اصل رت پيئڻ شروع ڪيو اٿس. هاڻي ناسون ڦونڊاري ڇا ٿو ڏسين؟ چيم نه وڃي زمينن تي ڏسينس. هاڻي ٽر ٽر، ماڳهين الٽي ٿي اچي. ڀڄ پريل ڀڄ، ڪرائين نه پنهنجي رنن هٿان بيعزتي. موئي کي ڪم نه ڪار. بس رڙيون ڪري ڏينهن تتي جو کڻي موئي ننڊ ڦٽائي آهي. جهڙي ڌوتي خيران تهڙو پاڻ. موئن کي گهر ۾ سک ئي ڪونهي. سڄو ڏينهن ٿا ڦرن ڄڻ ته گهر ۾ هنن کي نانگ ڏنگيندا هجن. ڪمدار، او ڪمدار. ڇا آهي ڙي؟ ڇا ٿيو اٿئي رڙيون ڪرين؟ او يار، صبح کان وٺي تنهنجي ڳولا ۾ نڪتو آهيان. جتان به پڇان ٿو، هينئر هتئون نڪتو آ. اسان جو ڪم ئي اهڙو آ. منٽ هت، منٽ هت، منٽ هت. تون ڪر خبر. خير سان منهنجي پويان نڪتو آهين. هاڻي هلي سڪون سان ڪٿي ويهه ته ٻڌايانء. باقي بيٺي بيٺي ڪهڙا توکي حال احوال ڏيندس. چوندو ته تون ڇت تي ڪوريا ڊيگهه کڻي پهتو آهين. ائين ئي سمجهه ڪمدار، ائين ئي سمجهه. چئون پيا اچ ته هن وڻ هيٺان ويهي ٿا ڳالهايون. ابا وڻ جي هيٺو ويهاري مارائڻ جو ارادو اٿئي ڇا؟ او ميان ڪا کڏ وڏ تاڙ، ملڪ ٻريو پيو آ. پر کڏن کوٽڻ جو ماهر ته تون آهين. اها توکي ئي خبر هوندي ته اهي وڏيون کڏون ڪٿي آهن. هه، مان کڏون کوٽڻ جي پويان آهيان، باقي هي ڀائو ته سڄو ڏينهن مصلي تان اٿي ئي ڪونه ٿو. ڳالهه ڪندي شرم به ڪونه ٿو اچيس. ماڻهوء کي شرم هوندو آ، پر هن کي ته شرم جو ذرو ئي ڪونهي. پر ڇا پيو سوچين؟ منهنجي مارڻ جو پروگرام اٿئي ڇا؟ توکي ماري ابا ڪير پنهنجو ڪارتوس زيان ڪندو؟ هه، ڪارتوس ضايع ٿيو مڙس هتي. اچ هل، اچ. هل هل هل. ويهه هتي ڇانو ۾ ويهه. اڙي ها هاڻ ڪر خبر پرو ته تنهنجي ڪهڙي ڀيل ٿي آ جي تون مون کي پويان ڳوليندو ٿو وتين. مڙسن جي سرن ۾ جو لابارا پئجي ويا آهن ۽ تون ٿو چئين ته ڪهڙي ڀيل ٿي آهي. پرو ڪهڙو لابارو؟ اڃا ته ڪو مڙس مئو ئي ڪونهي ڪو. تون اڳ ۾ وتين ٿو دانهون ڪندو. کڻي جو مئا ناهن پر اڌ مئا سڀ ٿيا آهن. ان کان اڳ ۾ جو سڀ مڙس مرن، ڳالهه ڳاٽي ۾ پئجي وڃي. مان چاهيان ٿو ته تون منهنجو ساٿ ڏي. تون منهنجو ساٿ ڏي ته ريس تي هلي زور بار وجهون. ڀلي زور بار، پوء به ريس تي. تون پنهنجي منهنجي حصي ته ڏس. ريس تي ٿا زور بار وجهون. اڙي پنهنجون ٽنگون ناهن ڀڃراڻيون. ٻيلي زور بار نه ئي سهي، ڪا منٿ ميڙ، مان پنهنجو پٽڪو لاهي ميڙ وجهندس. بس رڳو موت جو راڪاس ڳوٺ مٿان ٽري. ان لاء جي تون چئين ته مان هتان کان وٺي ريس جي اوطاق تائين گيسيون ڪندو هلان. پر اڃا ته شروعات آ. هينئر ئي گيسيون ڪرڻ شروع ڪيون اٿئي ڇا؟ اڃا اڳتي جو ڪجهه ٿيندو نه. تنهنجي ته ڪانچ ئي گسي ويندي. او ڪمدار، ڪمدار، تون منهنجي گيسن کي ۽ ڪانچ جي گسڻ کي ڇڏ. تون ٿورو اهو سوچ، جي ريس مٺل خان کي ڪجهه ٿيو ته ان جي جڳهه اچي ريس موسيٰ خان والاريندو ۽ جي موسيٰ خان هتي اچي ويو ڪمدار، پوء تنهنجي ڪانچ ته ڌوٻي به ڪونه ڌوئي سگهندو. پر! رڙيون ڪرڻ مون کي به اچن ٿيون، مون کي به اچن ٿيون رڙيون ڪرڻ ڪمدار، پر انهن رڙين ڪرڻ مان ڪجهه ڪونه ورندو. او ميان، عقلمندي انهيء ۾ آهي ته ٻنهي ڌرين جو ٺاهه ڪرايون. انهيء ۾ پنهنجو به ڀلو آهي ته ڳوٺ وارن جو به ڀلو ٿيندو. پر هينئر ٻنهي ڌرين جا وات رت سان ڀريل آهن، رت سان. ٻنهي کي راضي ڪرڻ مشڪل آهي هينئر. ڪنگار جي ريس مٺل خان چاهي نه. ٻنهي ڌرين کي کير کنٽ ڪري سگهي ٿو. پر شينهن جي وات ۾ هٿ ڪير وجهندو؟ تون وجهندين؟ مان وجهندس. مان چوندس ريس مٺل خان کي، مان چوندس ريس مٺل خان کي. بس تون رڳو منهنجي ڀر جهلجانء. ٺيڪ آ پرو، جڏهن توکي پنهنجي ڏاڙهيء پٽڙائڻ جو پورو شوق آهي نه ته پوء آئون ڪير ٿيندو آهيان توکي روڪڻ وارو؟ رات اچجانء، ريس سان ڳالهه ڪندس. جي وڌائين نه تنهنجي ڏاڙهيء ۾ هٿ ته پوء آئون پويان هري هري کسڪي هليو ويندومانء. ڏاڙهي ڪنهن جي ٿي پٽجي يا رات خبر پوندي. صرف تون هڪ چڪر مون سان گڏجي هل ته سهي. اڄ وقت ثابت ڪيو ته شينهن ڪير آهي، تون يا مان؟ مان آهيان شينهن، انسپيڪٽر دائود خان. تو گهڻيون گدڙ واريون ببڪيون هيون، چوندو هئين نه ته بس، اڄ مون توکي بس ڪرائي ڇڏيو، ڇو جو قانون کان مٿان ڪوئي به ناهي. رئيس، تنهنجي. منهنجي سڀ کان وڏي دشمن کي مون ختم ڪيو آهي. ان خوشيء ۾ پارٽي ڪڏهن ٿو ڏين؟ دل خوش ڪري ڇڏيئي دائود، دل خوش ڪري ڇڏيئي. سڀاڻي رات جي ماني تنهنجي مان ڪندس ۽ تون منهنجو مهمان هوندين. ادا مون کي قسم آ تنهنجي قبر جي مٽيء جو، جيستائين دشمنن جا جسم هن مٽيء سان نه ملائينداسين، گهر جو پاڻي به نه پيئنداسين. ڇا پريل مير مارجي ويو؟ خير خبر پئي آ ته رات مير ۽ پوليس وارن جو مقابلو ٿي ويو. مير مارجي ويو، باقي مير جا ساٿي ڀڄي وڃڻ ۾ ڪامياب ٿي ويا. قهر ٿي ويو پريل قهر ٿي ويو. ڪيڏو سهڻو جوان هو، ائين ناحق گهوٽجي ويو. ناحق ڪٿي خيران، جيڪي ڪم ڪيا هئين نه، انهن جا ڪيٽا ڏيڻا پئجي ويس. ڪم ڪهڙا به هجن پريل، پر هن ڀريء جوانيء ۾ ههڙو موت چڱن ڀلن جا هيام ڏاري ٿو رکي. ڪجهه به هجي خيران، پر هاڻي ڏسجانء، هن ڳوٺ ۾ امن ئي امن هوندو. اهو ئي ماڻهو هيو جيڪو هن ڳوٺ جو سڪون برباد ڪيون ويٺو هيو. ڀل هي پريل، تنهنجي ڀل هي. اڳي ايتري دشمني وڌيل ڪو نه هئي. چوريون چڪاريون ڪري مڙئي هڪ ٻئي کان پلئو وٺندا ها. هاڻي ڏسجانء ويهي، مير جي موئي کان پوء سرن جا سودا ٿيندا. اهو آچرو ۽ نبو ڪاٿي ٿا ماٺ ڪري ويهن؟ اڙي آچر ۽ نبوء ۾ اها ٿوم ئي ڪانهي، جو رئيس سان مهاڏو اٽڪائين. جي رئيس سان پڄي نه سگهيا نه، ته ان جي ڪسر به اسان جي ئي مائٽن مان ڪڍندا. هاڻي ڏسجانء ويهي، اسان جو ناٺي به سک جو ساهه کڻي ڪونه سگهندو. الله خير ڪري، باقي مون کي خير نظر ڪونه ٿو اچي. پريل! ڪجهه ڪر، جي ائين ماٺ ڪري ويهي رهين ته اسان جي نياڻيء جو گهر برباد ٿيڻ ۾ دير ئي ڪانه لڳندي. خيران، ڇا توکي اڃا به آسرو آهي ته اهو ٺاهه ٿيندو؟ نه خيران نه، هاڻي ڳالهه ڳري ٿي وئي. پريل، هڪ خون ٿئي جا ڏهه خون ٿين، ان جو حل ته آخر فيصلو ئي آهي نه. مان چوانء ٿي پئي ته ڪجهه ڪر، جو انهيء کان اڳ ۾ اسان جي نياڻيء جو گهر برباد ٿي وڃي. ڪو هٿ پير هڻ. اڙي مون کي ته ڪا ڳالهه سمجهه ۾ ڪونه ٿي اچي، پر جي هاڻ تون چئي ٿي، مان وري به ڪوشش ڪندس. اڙي خيران جي سر ڏي خير هجي، چوندا آهن همٿ اي مرد مدد اي خدا، جي تون دل سان ڪم ڪندين ته پوء سڀ سڻائي ٿي پوندي. پوليس جو سهارو وٺي مٺل اسان جي ڀاء کي ناحق مارايو آ. هاڻي مٺل سان گڏ ڏهه ٻيا به مارينداسين پوء به اسان جي ڀاء جي خون جو حساب برابر نه ٿيندو. مٺل خان اهو ئي سوچيو ته مان مير کي مارائي دشمنيء جي جڙ ئي ختم ڪري ڇڏيندس. پر نه، مٺل خان هڪ وڏي غلطي ڪري ويٺو آ، جنهن جو حساب ڪتاب مٺل کي ڏيڻو پوندو. هتي ويهي وقت وڃائڻ کان بهتر آهي ته ڪو اهڙو هلي ڪم ڪيون جو مٺل خان جو ڪو به ماڻهو زمين تي نه نڪري سگهي. اڃا به جيڪڏهن مٺل جا ماڻهو زمين آباد ڪرڻ لاء ٻاهر نڪرن ته پوء لعنت آ اسان جي زندگيء تي. هلو ته ڏسون ڪير آ جيڪو گهر کان ٻاهر نڪري زمين آباد ٿو ڪري. اچو! آچر ۽ خانوء جو هاڻي بلو ڪرڻو پوندو. جي آچر ۽ خانوء کي مير کان وڌيڪ بدترين موت نه ڏنم نه ته پوء منهنجو نالو مٺل خان ناهي. واهه مجيب واهه، چئن جي طرف باهه مچائي ڇڏي. آچر خانو ۽ نپل بکي گدڙ جيان وات کولي واٽ تي ويهي مٺل جو انتظار ڪندا هوندا ۽ ادا مٺل ڪائر گدڙ جيان گر ۾ لڪي ويهي رهيو آ. نڪرندو، رئيس مٺل خان گر مان ٻاهر ضرور نڪرندو ۽ جنهن ڏينهن به هو ٻاهر نڪتو، اهي بکيا بگهڙ ان کي چيري ڦاڙي ڇڏيندا. انهيء ڏينهن جو انتظار آهي مجيب. انهيء ڏينهن جو انتظار آ. ڀوتار، هاڻي اهو ڏينهن پري ناهي. مٺل خان ضرور ٻاهر نڪرندو. ادا مٺل سياڻو ڪانء آهي ڪمدار. هو منهنجي وڏي کلاڙي کي مات ڏئي ويو. ريس توهان جي وڏي کلاڙيء کي مات آئي آ. باقي توهان جا جيڪي رهيل کلاڙي آهن، اهي مٺل خان جي ساهه واري رڳ مٿان لت رکيون ويٺا آهن. اهو به سمجهان پيو مجيب ته ادا جو دم ٻوساٽجڻ لڳو آهي. پوء به تون پنهنجون اکيون بند نه رکجانء. ڇو ته خانو آچر ۽ نبن دشمني جي انڌ ۾ آهن ۽ انڌو ماڻهو غلطي ضرور ڪندو آهي. انهيء ڪري جي هو غلطي ڪري وجهن. ته ان کي تون سڌاري وٺجانء. ڀروسو رک رئيس، ڀروسو رک. اهڙي ڪا به غلطي نه ٿيندي، جنهن جي ڪري توهان جي دشمن کي نئين زندگي ملي. بس اها ئي ڪوشش ڪجانء مجيب ته اهو ٻرندڙ مچ جهڪو نه ٿئي. انهي جي تپش ۾ ادا مٺل جو جسم سڙي رک ٿي وڃي. ائين ئي ٿيندو رئيس، ائين ئي ٿيندو. ڇا ڳالهه آهي جان، اڄ اداس اداس ويٺي آهين؟ اڄ ڪا سچي ۽ کري عورت آئي، جيڪي مون کي پنهنجي اوقات ڏسي وئي آهي. سچي ۽ کري عورت؟ ڪنهن جي پئي ڳالهه ڪرين؟ خيران جي. اها تاک هتي به اچي پهتي؟ ڇو، هوء هن ڳوٺ جي ناهي؟ هن جو حق ناهي هن حويلي ۾ اچڻ جو؟ ٺيڪ آ، هن جو حق آهي، پر ٻڌاء ته ڇا ڇا بڪي وئي آ؟ بڪي ناهي وئي، بلڪل سچ چئي وئي آهي. بيوس ۽ لاچار حويلي جي نوڪرياڻيون هونديون آهن، پر مان ته انهن کان به ويل آهيان. بس منهنجي جان، ٻڌاء ته توکي ڇا گهرجي؟ ڇو ٿو پڇڻ جي ڳالهه ڪرين، جنهن کي تون پورو به نه ڪري سگهين؟ جان، جيڪو وس ۾ هوندو نه، اهو آئون ضرور پورو ڪندس. ايترو بي وس به ناهين. هاڻ ڳالهه ڪندينء يا اجايو پئي بحث کي وڌائيندي ويندينء؟ بار بار چوندي مون کي مناسب ته نٿو لڳي، پر مان وري به عرض ڪري ٿي ڇڏيان ته خون خرابي کي ڇڏ. پنهنجي شادي جو سوچ، هن حويلي جو سوچ. ٺيڪ آ جان. حالات ڪهڙا به هوندا، مان جلد ٻيهر شادي ڪندس. هاڻي ته خوش؟